أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. یہ سورۃ نوح کی رب العالمین تو نوح علیہ الصلوۃ والسلام دا عبرت و نصیحت نہ ڈھکی خبریں متاثر نقل کری دی اور ڈیر مفید مسلی دی اور ڈیر خ حکم دی تو یو پائے کہ دار چی نوح علیہ السلام و اے رب دے خلق و تما دا سی ویل استغفر ربکم نخبر ربنا بخنا قاره انه كان غفارا زكى الله گنہوں بخی و دے استغفار پنز فائدہ ذکر کرے دی یو درج بتا سو بارہوں ہو رہی او تا سو لب بچی در کی مالون بدر کی پاگون بدر کی نہروں بروان کی بڑے سلف رم نقل جی انسان بار بار استغفار ولی دا فیدی اللہ ورکی ور زمون چی کم شید ضرورتی آغی مخ کی ذکر کر اگر وہ تا ضرورت کے بارام ہوری بے عبو سر چی دے مولون زید چی اللہ بچی ورکی دا باغون چی سوا کی گی دا عبو دا وجن باران دا وجن و تا سلام نهرون بدر کی ور عبو تا ضرورت تے اولی مبو ذکر کلے و پاخر اکی مبو ذکر شوی منگو تاسو دا بغونو چی نظر کی رازی کنا دا ټول دا اوبو پیداوار دی رب کریم دا دی خاور نه دا اوبو خزیرا را ویسته او دا ټولو نه زیاد زمونږ تاسو ضرورت دا مطلقاً اشد او اشد ضرورت رب العالمین ته دی والله بالله که مونږ خوراک او سکر ته دومره محتاج یي چې څومره خوراک ته محتاج دی وجنم کم معشوم چی دنیا تی اول راشی گنا اولی وقت دا اللہ نم رزی اللہ اکبر اللہ اکبر وقت کی اذان ہوش او جگل دنیا نے بے رخصتی گی بے وچ لا الہ الا اللہ بے دا اللہ نم پاخر کی بے وقت کزی گی چی اول کی ما اللہ تا محتاج ہے پاخر کی محتاج ہے دا مور پا خیٹا کی ام اللہ تا محتاج ہے مورم خبر آنے چی دنیا بچے سخوری او سنگ جونتی رہی لیکن رب العالمین دغه سے کی تعالی ناشنا حیات در کڑے دے بیدی رو بس زمانگا شیخ غلام اللہ رحمت رحمه اللہ آغا باسی ویلے جو گورا منز کی اول دا اللہ نم یہ دیگی اللہ اکبر پاکھر ہے کی بید اللہ نم یہ دیگی السلام علیکم ورحمت اللہ نو دایو تنبید چی اول کم اللہ تا ادری گی نو پاخر کم اللہ تا محتاج ہے دی وسط کم چی دے خوشو زن کی پیدا کر دنیا سوچو نمکو دغسی منگو تاسو اللہ تا محتاج دا بغون اللہ را کلی دی او منگ بچو تا چی محتاج ہے مال تا محتاج ہے نو دا زمنگ دنیا کی پکار رازی او ربی کریم او پا عرض ہے کہ لگا دمور پا خیر کی اللہ تا محتاج ہے نو پا قبر کی پا دنیا کی پا خیرت کی نو دی دا دی ماتو تا جی دی رنگ تیو گوری دی خون تیو گوری دا جمال الدین رحمه اللہ دل قاسم رحمه اللہ تفسیر قاسمی والا